جڳ ناراض تھیندے تاں تھی ونڄے، اللہ کرے شالا رب ناراض نہ تھیوے۔ جݙݨ رب ناراض تھی ڳیا، پچھے ککھ راہسی؟ آپس وچ ٻیٹھے ہیں، ٹھنڈے ذہن دے نال سوچ کے ݙساؤ۔ اللہ کرے شالا رب ناراض نہ تھیوے، رب دا رسول ناراض نہ تھیوے۔ جݙݨ رب راضی تھئے نا، دریا دے کنارے تے اپݨے کپڑے آپ ٻیٹھا سیندے۔ کپڑے کوں ٹاکیاں، جیڑھا کپڑے کوں مٹی نہ لڳݨ ݙیندا، جتی کوں مٹی نہ لڳݨ ݙیندے ہن لوگ۔ وقت دا بادشاہ ہا، شہنشاہ ہا۔ اڄ حالت اے ہے، اپݨے کپڑے آپ ٻیٹھا سیندے۔ واہ میرے مالکا، واہ تیری شان کریمی، شان رحیمی۔ کہیں ویلے بادشاہ، کہیں ویلے گدا، کہیں ویلے شہنشاہ، کہیں ویلے اپݨے کپڑے کوں ٹاکی آپ ٻیٹھا لیندے۔ اے بے نیاز دی بے نیازی نہیں۔ لیکن جے رب راضی تھئے نا، ہک سائل دا گزر تھئے، ݙیکھ کے آہدے معلوم تھیندے اے وقت دا بادشاہ ہا، جیندا ناں ابراہیم بن ادہم ہا۔ او وقت چنڳا ہئی، لوگ نوکر چاکر، شہنشاہی ہئی ایندی۔ اڄ اپݨے کپڑے کوں ٹاکی آپ ٻیٹھا لیندے۔ قریب آ ڳئے، آہدے معلوم تھیندے ابراہیم بن ادہم نہیں وی؟ آپ نے فرمایا ہاں، تاں اوہو۔ وقت دا بادشاہ نہ ہاویں؟ جݙݨ آکھے نا وقت دا بادشاہ نہ ہاویں، ہݨ توجہ نال بات دے اتے غور کرائے۔ آکھݨ لڳے بادشاہ تاں اساں ہݨ وی ہیں۔ او کیویں؟ توں تاں بادشاہ ہاویں۔ آپ نے فرمایا اساں تاں ہݨ وی بادشاہ ہیں، اساں تاں ہݨ وی بادشاہ ہیں۔ او آکھے ہݨ بادشاہ کیویں ہے؟ او تیݙی شاہی ہئی، نوکر چاکر، وزیر مشیر۔ فرمایا اتھاں چھڑے نوکر چاکر ہن۔ جݙݨ فرمایا اوندی ذات نال تعلق جوڑے سے، فرمایا ول ساری کائنات ساݙی نوکر بݨ ڳئی ہے، ساری کائنات غلام بݨ ڳئی۔ آکھݨ لڳے کیویں؟ او جیڑھی سوئی نال کپڑیاں کوں ٹاکی ٻیٹھا لیندا ہا نا، او اوکوں سوئی کوں چا کے دریا دے اندر سٹیندے۔ بس سٹ کے ول دریا دے اندر حکم کریندے، او دریا دیاں مچھلیاں، جلدی کرو، میری سوئی واپس کرو۔ میری سوئی، ٻولو، میری سوئی۔ آپس وچ ٻیٹھے ہیں، اتھاں تاں تیرا پتر تیرا آکھیا نہیں منیندا۔ جیڑھا بندہ رب دا بݨ ویندے، ول کائنات اوندی تابعدار بݨ ویندی ہے۔ اتھاں تاں ویر تیرا آکھیا نہیں منیندا نا۔ اے دریا دیاں مچھلیاں تابعداری کھڑیاں کریندن۔ او آکھیا، عقل دا علاج کر ابراہیم، تیݙا تاں معلوم تھیندے شاہی چلی ڳئی ہے، عقل کنوں توں فارغ تھی ڳئے۔ بس آپ نے فرمایا، دریا دی مچھلیاں جلدی کرو۔ ایندا الاوݨا ایویں ہلچل مچ ڳئی دریا دے اندر۔ ہر مچھلی منہ دے اندر سونے دی سوئی پا کے حاضر تھئی ہے۔ سونے دی سوئی پا کے حاضر تھئی ہے۔ آپ نے فرمایا، اے سوئی میری نہیں۔ ہک مچھلی غوطہ لیندی، آپ دی سوئی چا کے حاضر تھی ویندی ہے۔ آپ نے فرمایا، ہاں، اے سوئی میری ہے۔ آپ نے فرمایا، سوال کرݨ والے حال سݨا، او شے چنڳی ہے یا اے شے چنڳی ہے؟ فرمایا، من کان للہ کان اللہ لہ۔ یار، جیڑھے اللہ دے بݨ ویندن، اللہ انہاں دا بݨ ویندے۔ جیڑھا اللہ بݨ ویندے، ساری کائنات انہاں دے قدماں دے تلے ہوندی ہے۔ ایں واسطے سلطان العارفین، سلطان باہو رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ فرمیندے نے، تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رڄاں، لوں لوں دے مڈھ لکھ لکھ چشماں، ہک کھولاں تے ہک کڄاں، تے اتنا ݙٹھیاں او مینوں صبر نہ آوے کہ ہور کدے ول بھڄاں، مرشد دا دیدار باہو کہ مینوں لکھ کروڑاں حجاں۔ اللہ رب العالمین ملک صاحب دے درجات بلند فرماوے، انہاں دی تمام اولاد کوں صبر اور صبر دے اتے بہترین اجر عطا فرماوے، ایں برادری دا اتفاق اتحاد قائم و قائم فرماوے۔ خالق کائنات، مالک ارض و سما، تہاکوں میکوں، تہاݙے میݙے اولاداں کوں نماز دا عادی بݨاوے، تلاوت قرآن دا عادی بݨاوے۔ میݙے نال رفیق سفر ہے قاری محمد فراز، بڑے بڑے ثنا خواں پڑھ ڳئے اور ترے دے ترے شعر محبت نال سماعت چا فرماؤ، اوندے بعد ختم فرماؤ۔ درود پاک پڑھو سارے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ خدا دے واسطے اک وار آ جا، خدا دے واسطے اک وار آ توں۔